الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وسندنا ومولانا محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف خوان اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه وقال النبي صلى الله عليه وسلم قل آمنت بالله ثم استقم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين کا نازیز اور محترم منگا دوستاک اللہ رب العزتنا مقدسنگا پاکنگا کلامان اسی آیات اس تلاوت کریں اٹھ اللہ پاک کھنے اور نمے کل مسلمان تے سمجھنگ نہ اور عمل کننگ نہ توفیق عطا فرمائے فے کنا دوستاک اللہ تبارک و تعالی ننے اور نمے پیدا کرینے دا دنیا پیدا کرینے دا کل فانی ہو دا کل فنا مرے رہ کل آک ختم مرے رہ چناک ورنا مرے رہ ورناک پیر مرے رہ لیکن کہے رہ یا کسپ سے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ روئے زمین نازیہ انت گڑاس نمے نظر برے کل لاک فانی ہو انسان ہمیشہ افق
اور دا اوراک ہمیشہ افس اسے بندہ استینا دوٹ اسے بہترین و اراس جوڑ کے کہی لاکھ آتے اوڑا خرچ کے او اندا سمجھے کہ بس دا ہمیشہ آ رہی نہ افق ہمیشہ دا مسجدان مست ارا ننا مسجد داڑان مست دا تعمیران مست ارا تعمیر کریر ننا پیرنگاک اوٹے ما ورنا سو او پارے ر بس اے دا مسجد ننے کافی نن آر سی سی دا دے تفنگ اٹن کہ پورا کوئی ٹٹی من مسجد اس آر سی سی اٹ جوڑو لیکن ارا دے ہم مسجد دا دنیا فنا مرے گی انسان ختم مرے گی کہ امو ورنا کتے نہ پوچھا تھیا اسی مشس برداشت کپک کہ کنا پوچھا تھیا مشتم میں کنا چیرگا مشتم میں او اموٹھے ماں سلک صاف کہتے نہیں اسی اندنو دیس برے کہ منا تھا من مشو نہ زیا شام اللہ پیدا کرے نے دار العمل دنیا ہے کہ اے انسان ای نے اورے ونی اٹ انت کے صداڑی دا من سالنا زندگی تھی دا پنجا سال شس سال افتاد سال اشتاد سال دا صد سال ای نے اورے ونی امکے سے نن تو اندا سمجھے نا بس ای تو اندا سمجھے وہی کسپر ہے تیرے وس پیور وسے انرف نہیں کہہ سپائے نہ ای کسپر ای تو ارا ہمیشہ ریٹ اللہ دا زندگی تس سنے اللہ فرمائے فک اندا زندگی ٹھی ای نے اسی ای تسپا و اندا ای تھے ال او ایت ان تھے اللہ تعالیٰ فرمائے فک ان الذین قالوا ربنا اللہ ارا انسان دنیا ٹی پارے کنا رب اللہ ہے دے رے ننا رب دے رے اللہ ہے اور دا اللہ صرف زبان اٹنا اس تٹ اللہ اس تٹ انت اللہ صرف زبان اٹنا زبان اٹ تو دا چکا کم اللہ اللہ کہہ رہے کپس مٹی وسے اے لیت اللہ اللہ ال کپک دا میناک دا کندار والا اکبر رکھ نوجوان تو ارے دا ال کپس ہے دا ہم تو اللہ اللہ پن کے رہ نانا علم اس تٹ پا اروق دس اس نا پائے کہ کنا رب اللہ ہے گڑا نے مذہب ارے کی اسی بندہ سے نا اسی مٹی اس تو ریسوس او دے ایل تس اللہ اللہ نا ایوان ایل کرے دا مٹو نا خود کا بس کا پارے کا پا اللہ دا مٹو پارے کا اللہ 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 اسی دے اس پشی بسک پشی بس داڑا جپٹا کرے پنجرہ گاتے پنجرہ پرغا مٹو یرفے مالک خانہ اڑے مٹو ہی نا سے مٹو ٹی ٹی یہ شروع کریں گے دا مالک پا تو پائے مالک پائے پا اللہ اللہ دس اللہ استانی نا دا مٹو والا اللہ اللہ مف کتن یا زبان اٹ اللہ نا نا استٹ اندن استٹ پا کہ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم اسی غزوے اسی آن واپس صحابہ غات تو بس سکا نیمروچنا ٹے میں صحابہ غات دم درنگانو نبی علیہ السلام فرمائے فی آرام کبو میدان جنگلا کو درختا کو اللہ نے نبی اسی درخت سے نا گیرا مبارک خاچا تلوار تینا درخت اچھی ٹھنگا صحابہ خاچا نو نیم روچے اسی پالوانو مشرکس ڈکسا ڈکسا او دی انعام اللہ سس کی نی محمد صلی اللہ علیہ وسلم خل دا بسک اندن بس کس خنتو دے بس اک اللہ نا نبی نا تلوار عرفے
نبی علیہ السلام تم گانے دا تلوار عرف اللہ نا نبی دمکی تس بار یا محمد اللہ نبی خن تھی ملا نبی علیہ السلام ان خاچوں کے مبارک دا تلوار عرف نے دن تورک لہرائے فکتے دا بندق پارے دا مشرک پارے پا دے بچائے فکنے کنے آن پا اے محمد پا نے دے بچائے فک دا سا محمد صلی اللہ علیہ وسلم اند پائے کی اللہ نا نبی تینا اس تٹ پارے اللہ اند پارے اللہ دا اللہ نا لفظ کچا دا نا لرزنگ بدن شروع مستلوار تما اوڑا دن اللہ پا اللہ تعالیٰ فرمائے فک ان الذین قالوا ربنا اللہ ارا انسان اس دنیا ٹی پارے کنا رب اللہ کنا رب اللہ ثم استقاموا او کام پد اندا ایتنا زیا ثابت قدم اس غم بسم غم ٹیم اللہ خوشی ٹیم کنا اللہ اور دا عقیدہ اتخاص اس کے اللہ وعدہ لا شریک اللہ وعدہ ار عمل اٹھی اللہ وعدہ ہوئے اللہ اسٹ اللہ انتے اللہ اسٹ اولاد تیرو کا دیرے دیرے اللہ ہے نا اللہ اولاد دیرے تک اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ننا نبینا محبوب انگا بیوی اما عائشہ ننا نبینا او اندنو بیوی اسس بخاری شریف وٹی روایت ہے اللہ نا نبینا آخری دیکھو مبارک نہ کہ دا دنیا غن وفات کرے گا امو دیکھ امو دیا وفات کرے سو بناٹے میں اما عائشہ فرمائے فک اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا کاٹم کنا ران نازیاتی خو کسکا او کان کنا علم حضرت عبدالرحمن حضرت ابو بکر صدیق نا علم بسک اللہ نا نبی نا عرفنکن حضرت عبدالرحمن نا باٹی کرے مسواک کسکا انتا سکا دندر مسواک خلصا بسکا اللہ نا نبی دن غور اٹورا تھا اما شپائی کی سمجھات اللہ نا نبی نا اس کا شنگٹے مسواک کننکن اما جا فرمائے فکی بش مسٹ انات اللہ نا نبی نا مسواک حرفیٹ زرس ڈڈ ڈسکا دندان تھی اڑ دادے خلاسات نرم کرے ٹو دے سرل کٹ کی کاف سلی وہ دے او کام پت اللہ نا نبی اے تے وطا ار وغدس ای اناتا اللہ نا نبی کنے توار کرے فرمائے فے ہو آشا ارانگ ننگٹس ای پڑ یا رسول اللہ دا مسوا کے سل تینا دندان تیا خلکٹ کنا گجاگ داڑا لچانو کاو داد سلوا نبی علیہ السلام فرمائے فے آشا سل پیستا اینو کنا اس کا شک کہ نا گجا تے تو کنا محمد نا گجا کوار مرے دا خدر محبوب دا خدر اللہ نا نبی تو محبت کرو کہ نبی علیہ السلام والسلام اسی دے اس طولو کے اما عائشہ ہم طولو کے اسی چناز بس نیاری اس تو چناز بس چم کو مار اس اللہ نا نبی نا دا بیوی اما عائشہ دا چنائے باس غور دن اورا کے نبی علیہ السلام سمجھا نبی علیہ السلام فرمائے فے عائشہ خیرنی دا چنائے اور انگٹس پارے آئے اللہ نا نبی اللہ نا فیصلے دافت اولاد ارے لیکنی اللہ نا نبی اس کنے اولاد باب اولاد تیرو کا دے رے اللہ اے نبی علیہ السلام فرمائے فی آشا اولاد تیرو کا اللہ نا ذاتے ہو ہر کسے اولاد تی ہو نا منشا ہر کسے تو یہ عرض کرنے گا ٹوٹ ارا انسان دنیا ٹی پائے کنا رب اللہ اے کنا رب دے رے عبادت تٹیم اللہ اندہ و جغان نماز اٹھی سلسہ ام پاسا اللہ اکبر آزان اٹھیم سلسہ پاسا اللہ اکبر ارے افق آج ہی کیا رے بیت اللہ شریف کن احرام تفک انت پائک
பாய்க்கு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் தந்துனு சதா சே கிதாட்டி அல்லாஹ் நா வாதானியத் நா ஜிக்ரே அன் ஃபர்மாவிக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் ஆஜிருட் ஐ அல்லாஹ் ஆஜிருட் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் ஐ அல்லாஹ் ஆஜிருட் நா ஷரீக் கஸ்ஃபக் நா ஷரீக் ஈ பன்னிங்கட்டுட் பைத்துல்லாஹா ஐ அல்லாஹ் நீ அசிட்டுஸ் நா ஷரீக் கஸ்ஃபக் இன்னல் ஹம்தா வன்னிஅமத லக வல் முல்க லா ஷரீக லக் ஐ அல்லாஹ் பாதிஷா இன்னேக்கின் ஐ அல்லாஹ் தமாம் நேமத்தா கின்னேக்கின் ஐ அல்லாஹ் நா ஷரீக் கஸ்ஃபக் ஆஜி தஸ்கன் தாதி பாபகோ நா ஆஜ்மஃபக் تو اللہ فرمائے فک ان الذين قالوا ربنا الله ارا انسان اس دنیا ٹی پارے کنا رب اللہ ہے کنا رب دے رے اللہ ہے ثم استقاموا او کام پد اندا ای تنازیا او ثابت قدم مسک میخ مس اٹ تکلیف اٹ پریشانی اٹ غم او نازیا بس لیکن عقیدہ اسٹ ہے داف بیمار مسک بیمار مسک داسا کرے دعا کرے دعا کرو قبول کرو کا تو اللہ نہ ذاتے اگر وہ جوڑ مفک گڑا داس پائے کہ اللہ کنا غریب نہ بمپک گڑا وارس دا خلا دا قبرا کا ایک جھکیں گے دیس او ملا نہ خدمتا کا ایک دیس او لکڑا کا ایک دیس او پیرا کا ایک سائیں بس مہربانی کر کڑے اللہ غن خواہ شفاعت روکا دے رہے ان الذين قالوا ربنا الله اللہ فرمائے فکرا انسان اس دنیا ٹی پارے کنا رب اللہ ثم استقاموا او کام پد اندا ای تنازیا او ثابت قدم مسک ان مسک میخ مس اندا ای تنازیا کہ نفع اور نقصان نہ مالک دیر اللہ عزت اور ذلت نہ مالک دے رے اللہ اے موت اور آیات دن نہ دوٹیے اللہ نہ دوٹیے بیماریتوں کا اللہ بیماری دروں کا دے رے اللہ تبارک و تعالی اے او کنا علم تینا عقیدے جوڑ کر رکھ اسی صحابی اسی نوجوان ہو حضرت عبداللہ ہونا پھنے دس اونا استقامت دین انا اربو نوجوانو مار سے 18-17 سالنا مدینہ ٹی اونا اورا مر دیا تھا تیا اونا اورا ہے چکر کرسا کرسا بس مدینہ غا اللہ کنے انہیں مدینہ غا دی نبی علیہ السلام فرمائے فے مدینہ نا ہوام شفائے اللہ نے نبی فرمائے فے ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ کنا منبر اور کنا اورانا درمیان نا دا اس ریاض الجنہ دا جنت نا باغ آتی ہے نسی باغ سے اور اللہ نے نبی فرمائے فے من زار قبری وجبت لہو شفاعتی ارا مسلمان کنا روزنا دیدار کن بسک کنا روزنا دیدار کرے قیامت نہ دیا کنا محمد نہ زیا واجبے کی اوڑ کن سفارش کے وا اوڑ کن اند کے وا اللہ ننے قدرے تھے مدینہ نا اسی بزرگس یہ ہمیشہ دا واقعہ کتاب الاجٹی لکھانو دا واقعہ ہے اسی بزرگس بس مدینہ گا بسک اسی دیس انا پالٹ الکن کی چاس کیو گنیو انا پالٹ الک پروالٹ الک لیار تستا دس آج ہی اسے پیشن نہ بسنے کمرہ کا سنگت آتے تو تولو کے شروع کرے کنیں گے تو تینا سنگت آتے پارے یار دا پالٹ آتے یا ننا علاقہ نا پالٹک جوان ان پارے دا مدینہ نا پالٹ آتے یا ننا علاقہ نا پروالٹک جوانو دائی تے کرے
ننکان خاچا صوبن ننکان اللہ نا نبی تھوغٹی اندہ بزرگ خنا. نبی علیہ السلام فرمائے فے دا بزرگ پارے پیشتم مدینہ غان کنا نا علاقہ نا پالٹ کنا مدینہ غان جو آنے اور اندہ وجغان اللہ نا نبی فرمائے فے علم پٹھرے کنا مدینہ غا پٹبو تمام دنیا نا عالمات جمع مریر کنا مدینہ نا عالماتا کچا کس علم افق. مدینہ تو مدینہ ہے تو عرض کننگا ٹوٹ دا عبداللہ نوجوان چکر کرسا کرسا مدینہ غا بس مدینہ غا پھیا اللہ نا نبی تو بس ملاقات کرے اللہ نا نبی نا اخلاق خنا دا نوجوان مسلمان مسک دا نوجوان مسک قبیل والا کل مشرک شار والا کل مشرک اور کافر دا نوجوان تنیا مسلمان مسنے اللہ نا نبی پارے یا رسول اللہ مسلمان مسٹ دا صفائی امکیو. نبی علیہ السلام فرمائے فے نا پن دے رے پارے عبداللہ کنا پن دے رے عبداللہ اے اللہ نا نبی فرمائے فے کنا بچا کلمہ خوان کلمہ نا خواننگام پت پنچ وقت نا نماز فرض پنچ وقت نا نماز نماز خوانش دا مسی دے چار دے مس نماز ایل کرے اینا تینا علاقہ گا اینا تینا علاقہ گا دا سک دین اللہ نا نبی ہم پارے ڈکس ڈکو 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 آ کرے تینا کرے عبادت کس ظاہر کپیس تکلیف ترنے دا نوجوانی نا ڈکنگٹ نماز خوانے کی عبادت ڈکنگٹ کے لیکن لما خنا ہو دے لما تاند کرے خنا کے کنا مار ٹھین ڈولو عبادت تس کرنی گٹھے لیکن لما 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 رفے کنا مار خیر ہے پارے امائی تو مسلمان وسن اٹھ ای نبی علیہ السلامہ کلمہ خوانان اٹھ پارے کنا مار انتے دام کرے پارے بس کنا فیصلہ مس پارے ٹھیک ہے لیکن ڈکنگٹ کیس اگر خبر تمام نا خیر افق لیکن دین اراد ڈکنگ کی اسے دے اس عبادت خننگٹے اللہ نا خناو دے باودا دے اللہ کا اللہ نا خناو دے بس پارے امک کننگٹ اس دانت سے جک مرے ساس رکو کے سا سجدگا کا سا دانت طریقے سے پاری مسلمان مسنٹ ای محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان سنٹ پارے ایمان اللہ ورنن سزائے تھے و پارے ان سزائے تھے سا لیکن ایمان اللہ کا پردہ سا دنورا کہ داخوا سو بالکل من پننگ اٹھے پارے نے معلوم ہے دا پوچھا تھے نی بینان اس عبداللہ دا پوچھا کہ نناو کشا پوچھا تھے دا 17 سالہ نوجوان نا کو سے کشا پارے شلوارے ہم کشا شلوارے ہم کشا لوچ کر رہتے پارے داڑے کی نی رہیں گے گٹس دا ارام ننائے پیش دم دا نوجوان لوچی ہٹ پیش دم انت کن پیش تما دنیا کن اللہ کن پیش تما لما لما اسکے لما امک کرے دا مار تو پیش تما مدینہ نا طرفا سفر شروع کرے دا لما مران دا مارنا تینا مونی الک گدس اسکے اوڑتون دا گدے ارا ٹکڑ کرے پارکنا مار داڑ تینا شرم گائے تو ڈکنی بالغس دا نوجوان لانکے تفے نیمٹ ارٹمی کو چنک سکا بس کو پغا تازی آ بٹے سیدھا مدینہ نا طرف آ بس اک مدینہ آ سرمس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم دن خنا ہو دے بارے عبداللہ خیر ہے نی نیاڑی تا گدس لان کرے نس بس نس خیر عبداللہ بارے یا رسول اللہ کنا عبادت نا خبر تمہا افتے
کنا عبادت نہ افتے خبر تما اے اللہ نہ نبی کنا اللہ کنے پارے اللہ دینی پر ٹلے پر کنے پارے نے کشے نشاران اور آغا نی پارٹ کشا لیکن محمد اللہ پر کنے پارے لوچ کے ننے ای پارٹ لوچ کرک لیکن محمد اللہ پر دادے پارا انت دادے پارا ان الذین قالوا ربنا اللہ ارا انسانس دنیا ٹھی پارے کنا رب اللہ ہے کنا رب دے رہے اللہ اے سختی ایک بسر پریشانی ایک بسر غماک بسر بیماری بس ار اعتبار کنا رب اللہ اے کنا رب دے رہے دا اف چونکو خلٹس برے اللہ ای گیرام کن چونکو پریشانی اس برے یار دا دین مزمتو دا دین اللوی تمک دا ملا تھے اللے دا ننے گمراہ کرے دا ایمان نہ کمزوری ہے استقامت فی الدین اگر ایل کے سبر ای نے پاو کے استقامت انتے پارا اسی نیاڑی اسس قرآن اٹھی اونا واقعہ برے کی اونا پن معاشتہ ہے اونا پن دیرے بی بی معاشتہ فرعون نہ مسجد نہ خادم سکدا معاشتہ فرعون موسیٰ علیہ السلام نہ دورنا بلا خدائی نہ دعویٰ کرو کا اور فرعون پارے کا خدا ای اٹھ اللہ ای اٹھ اسید اسندہ نیاڑی معاشتا فرعون نہ مسجد نہ کاٹو میں دن ارس کا ننگٹے ارس کا ننگٹے ارس کرسا کرسا دا ارس تما سرند اور ارس تما دا معاشتا ارس پا عرف پارے اللہ فرعون نہ مسجد پارے کنا ابائے پارس نا فرعون اللہ پارس نا دا معاشت پارے نا نا اینا ابائے اللہ سمجھ پارا اینا باوے خدا سمجھ پارا ای تو سمجھے و خدا موسیٰ علیہ السلام والسلام نا اللہ ہے ای او دیتے نا معبود سمجھے وا ای او دیتے نا مشکل کشا سمجھے وا دا مسجد او غسائنا بشمس انا فرعون صدر آفسہ طولو کے انا فرعون تینا مسجد خنا خیر مسجد خیر ہے کنا مسجد خیر ہے پارے ابا برک ارا چوکری ارا نیاڑی نیکنا خزمتا خلکنس اوم نے رب من نپگ اوم نے خدا من نپگ پارے اچھا پارے ٹھیک ہے فرعون پارے مسلاف ننس گدریں گے پگ اور نہ اودیم پگ گیا سوب مسک تمام وزیراک افسرا کلاک بسر آل پورے پورا فرعون نا فوج موجود افسراک موجود سردار اور نوابا کلاک موجود فرعون پارے ہمو نیاڑی اتبوا کی کنے خدا من نپک اے سر بی بی معاشتے نیاڑی ایسر فرعون تخت نازیا طولو کے پارے او معاشتہ نہ خدا دے رہی نہ اللہ دے رہی بی بی معاشتہ پارے کنا اللہ امو اللہ اے کی حضرت موسیٰ علیہ السلام والا اللہ اے ای او دے مننے وا پارے اچھا کنے مننے پہ سپارے نا پارے نے خبر ای تو سزائے تے و پارے فقض ہے فیصلہ کریں اس انت بقاض فیصلہ کرک انت کی نہ اس کا شکم اوڑو کرک پارے سوچ کرک فرعون پارے سوچ کر نیاڑی او معاشتہ سوچ کر پارے سوچ کریں اٹھ غیرت تھے اور دا نیاڑی نا فرعون پارے دا دے دن سیدھا خاچے وہ دن سیدھا لیٹے پھرتا ہے فرعون نہ جند دڑیں گا تختان بس نیاڑی نہ خڑکا سلیس پارے ہو نیاڑی پا
خدا نہ دے رے اللہ نہ دے رے پارے دوے برز کرے پارے اللہ کا نام موسیٰ علیہ السلام والا اللہ دا فرعون اسے میخس عرف بلو میخس دانا دوے دن سیدھا کرے میخ داڑے تخا فوجی تینا پارے سیدھا کبو دانا دوے دوے سیدھا کرے میخ داڑے تخانے پارے پار رب نہ دے رے پارے رب کا نہ اللہ ہے دا برز کرے تھوڑی ہے خلق دا میخ دا کن پیش تما نیاڑی نہ دعا دتراک جاری مسر دا دو میخ داڑے کے دو پسائیں گو اوکان دتراک جاری پورا مجمع خنک پیرون پارے پار رب نہ دے رے نیاڑی پائک اللہ ہے دے رے کنا اللہ ہے پارے رٹمی کو دوئے ہونا سیدھا کبو ارٹمی کو دوئے سیدھا کریر ارٹمی کو دوئنا داڑے میں خیتخا پارے پا ماشتہ رب نہ دے رے پارے رب کنا اللہ ہے رب کنا دے رے اللہ فرمائے فک ان اللذین قالو ربنا اللہ ارا انسانس دنیا ٹی پارے کنا رب اللہ ہے کنا رب انتے اللہ ہے او نازیہ غماک بسر سختی بسر تکلیفاک بسر لیکن وہ ڈٹائیں گو کسکا ارٹمی کو میخ خلق فرعون داکان پیش تما دتراتا فوار جاری نیاڑی تمو کے فرعون پائک پار رب نہ دے رے پائک کنا رب اللہ ہے دا تو لوکا کم عیرانو دامو امرو نیاڑی اسے بارے نتا تیو نا سیدھا گو نتیو نا سیدھا کریر داڑے تخانے میخے نتنا اڈنا زیا پارے پار رب نہ دے رے پارے کنا رب اللہ اے برز کرے میخے خلق دانتے نا اڈے کراس کرے سیدھا میخ زمین آئینا نتانم دتراک جاری اڈنا تے اٹھی میخ پہ آنے پارے پا رب نہ دے رے پارے اللہ ارٹمی کو نتا میخ تخا ارٹمی کو میخ خلق ارتو ما نت ارتو ما دوتیان دتراک جاری ناڑی تمو کے پائک رب اللہ ہے رب دے رے اللہ ہے دا سکی ارے فرعون را دا تو منی تو اسی وزیر اس بارے سائیں دانا اسی بلو تکلیف اسننا دوٹی ارے کہ او دے خانے مجبور مرے کی بارے انتی ہونا پارے دانا اڑی اڑفو کو چناسم ارے لونڈک فرعون پارے آتا وہ چنا ہونا چنا ہونا ایسر تفسیر والا لکھے رہے چنا دس چنا یند معلوم ہے کنا لمنا نت دوتیا میں خلو کے چنا یند معلوم ہے کنا لمہ تکلیف اٹی دتراک جاری ہو اور وقت دس چنا ہے فرعون خنا پارے یا لکبو نہ چنائے چنا لمے دن خنا لم خاچو کے دا چنا لونڈسا لونڈسا بسک تینا لمنا سینہ خدا تا اڑنگے شروع کرے فرعون بس پارے او ماشی تا پار رب دے رے پارے اللہ اے پارے سوچ کرک پارے سوچ کرے نٹکے نے پانی گٹھٹ دا ظالم گا فرعون دانا چنائے سینہ نازی آدن سیدھا لیٹے وے پارے پار رب دے رے پارے اللہ اے دا فرعون بلہ چاخو عرفے دانا چنائے نیامان کھپ کرے دا تتراک لمنا سینہ نازی آ لیکن لمہ پائک رب اللہ اے رب دے رے کنا ہونا چونکو تکلیف اس مرے یونی اللہ اے گی رام کے نہیں خوشی اس چونکو مرے ایونی اللہ اگی رام کے نا اللہ فرمائے فک ان الذین قالو ربنا اللہ ارا انسان دنیا ٹی پارے کنا رب اللہ ثم استقامو او کام پد اندہ ایتنا زیا ثابت قدم مس دا سا فرعون دانا چنائے زباہ کرے لمنا سیننا زیا دتراک سیننا زیان لمنا سیننا زیان وہیں گنگٹو لیکن لم پائے کنا اللہ ہے کنا رب اللہ ہے فرعون دا سا پارے دا تو منتو
دا تو من تو دا سا مکر فرعون فرعون پارے آرا خیسن نا سونا نا ارس سسر بلو بلو پارے گرم کبو دافتے دافتے گرم کبو دافتے انار خاخرا تخار خیسن ارسنگار فرعون پارے اتا بوتا ایسر دا ارس ساتے بلو بلو ارس سسر پارے پار رب دے رہی ماشی تا پائی کنا رب اللہ ہے دائرہ ساتھ تخا دانا سوتیا جٹکت سوتی ہونا دانا سوتی کس کا انتے خاخرے دانا سوتی کس کسا کس کسا ماشی تا دا دنیا غن وفات کرے شہید مس لیکن آخری ایتو نہ انداز سکا کنا رب اللہ ہے کنا رب دے رہے اللہ دا تو ظالم ظلم کرے نہ نکان اوراغا تینا فرعون نا فرعون نا ضعیف نا پن آسی ہے فرعون نا ضعیف نا پن دے رہے فرعون آسی ہے پارے آسی ہے بر کس سے اس کے ونے تو آسی ہے پارے انت کس سے پارے امو ماشی تا افنا نا مسڑنا خادم کہ کنا ہونا مسڑنا خزمت ہے کہ امو کنے رب سمجھتاو کا اینو نت دوتی ہونا میں خلکٹ من نتو چنائے ہونا سینہ نا زیا زبا کریٹ من نتو ارسٹ ہونا چوتی کس کاٹ اور کس کینا آسی یہ پارے نیتو بلو ظالم اسیس نیتو ظلم کریس نا ڈولو ظالم افک پارے فرعون پارے ہو تو کنے خدا سمجھ پک آسی یہ پارے ایم نے تو سمجھ پارا خدا خدا تو ایم نے سمجھ پارا فرعون باس دوست سے قضائف ہے فرعون بارے آسی مسخرہ کرنے گا تو اس بارے نا نا مسخرہ ضرورت ہے فینے رب مننے پر بارے دیر مننے سے بارے موسیٰ علیہ السلام والا رب مننے پر نہیں مننے پر آئی بارے اچھا کھنے مننے پیس ہے سو بس مرے و نہیں مرے نا قرآن تی ذل اوتاد میخ والا اندھا فرعون ہے پک گئی اصوب مسک بارے تب وہ کنا ضعیف ہے فرعون نہ ضعیف ہے آسی ہے ایسر آسی ہے ایسر فرعون نہ ضعیف ہے بادشاہ نہ ضعیف ہے فرعون پارے او آسی ہے داپا نہ رب دیرے آسی پائے کنا رب اللہ ہے کنا رب دے رہے اللہ موسیٰ علیہ الصلوۃ والسلام والا رب ہے فرعون پارے سوچ کر رکھ آسی پارے ہی سوچ کرے نٹ کنا رب اللہ ہے فرعون پارے اچھا فرعون پارے اسی وار دانا پوچھا تھی کشم دا سدا بلو اے اسے مسلمان ہو نیاڑیس اوم بادشاہ نہ ہو رہی تفسیر والا لکھ رہا کہ آسیہ نہ پچھا تھی کشار لوچ کرے ننگا سلیفر دیر کی ننگا مننگ گٹی دا نیاڑی اللہ کے مننگ گٹی اندا و جغان نبی علیہ الصلوۃ والسلام فرمائے فے معراج نہ ننکا نر وقت جبریل کنے مکہ کا نرفے گوڑا گان شیف بیشان برز اسی سواری اسس اونا پن براکس برفان زیادہ پیو نہ سکے پائک دا براک نہ زیا کنے سوار کرے 70,000 فرشتہ تو ای سفر کرے ٹا پائک دا براک اندا خدر تیزس اراڑے دانا نظر تما کاموڑے دانا قدم سب سکے پاکی بالٹ اناٹا اسے جاغے اس بس جبریل کنتو اوارے فرشتہ گاک رندٹو اسے جاغے اس بس اندن خوشبوئے اندن خوشبوئے ای سمجھاٹ جنت قریبے ای پارٹو جبریل آیا جنت قریب سک پارے نا نازرت جنت قریب فک شیف دڑینگ براک شیف دڑینگا پائکی دڑیں گاٹ خناٹ ارا خبرو
اندہ خبراتیان خوشبو بننگٹے اللہ نہ نبی فرمائے فک کنے جبریل پارے حضرت اوڑے را رکات نفل خوان ای را رکات نفل خوانات ای پارٹو جبریل دا امرو قبرو پارے دا سی قبرس آسی انائے اس قبرس معاشت انائے دا سی قبرس آسی انائے اس قبرس معاشت انائے فرعون پارے او آسی ادھا پا لوچ تو کریڑ نے رب دے رہے پارے رب اللہ ہے رب دے رہے کنا اللہ ہے فرعون بارے خاچف بو دے اور خاچف بو دے امر اندن کی دانا ارا محل لٹی دا آسیہ رہیں گا کا اندن خاچف بو دا کہ مون ہونا محل نہ طرف آمنا فرعون نہ تو محل صدر نہ محل محل مرے کی آسیہ خاچفیر سیدھا دون مون پمونی اورا ہونا پارے تاکہ تینا اورائم خانے کہ ای مست ارا ناز و نخرتا تیٹ دا محل لٹی رہیں گا تا اینو فرعون من پننگا ٹوٹ کنا سزا انتے کنا سزا انتے کنا علم ار وقت اس انسان نا استٹی اللہ بریک اللہ کے ننا استا تیا برے بڑا او دنیا نا اچ پروائے کپک دنیا ہو دے بدل کپک دنیا نا عیش و عشرتا کوفتے بدل کپسا ار وقت اس ملک شام فتح مس حضرت عمر رضی اللہ تعالیٰ نونا دور اٹھے اور او وقتا داسدوں کی امریکہ ٹی انٹرنیشنل منڈی کے لگے رہا پورا دنیا نا بلہ بلہ تاجرہ امریکہ گا برے رہا او وقتا کہ ارے ملک شام بس رہا ار وقت اس ملک شام فتح مس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ ملک شام انا گورنر کرے دے انا تیا لاکھو پیسہ غاک مال غنیمت تٹی جمع مسر لاکھو من سال گدریں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پارے سعد تو مدینہ گا رہیں گا کہ ملنگ سس غریبی نہ دورے گدرے فے کا داست تو دے نا تے اللہ کو پیسہ کا کونا دوٹیو سعد بدل مروے سعد بن وقاص حضرت عمر پارے سر البکان سعد پیغام رائی کرے مدینہ گان پیغام نہ ملک شامہ کہ بھائی حضرت عمر بننگ اٹھے امیر المومنین بننگ اٹھے حضرت سعد بن ابی وقاص افسر آتے بٹنگا وزیر آتے بٹنگا پارے بھائی تیاری کبو امیر المومنین بننگ اٹھے مدینہ گان حضرت عمر ار وقت اس حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بس تینا لشکر تو ارا صدر آفیسس کھانا لگا قسم قسمنا کھاناک تیسر ارغا حضرت سعد رضی اللہ تعالیٰ نو مر سلیس حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پارے سعد برک ارخ کن حضرت سعد بن ابی وقاص پارے حضرت ارخ کن پر ای پدا کنے ہو پارے نا کن حضرت سعد بن ابی وقاص پارے حضرت ای پدا کنے ہو حضرت عمر پارے ای نے تو کنے ویرخ دادی عرف حضرت عمر پارے عرف دادے دا اوڑے تو بلو ملا ہستے نے کرے سس بلو صوفی از دا سا دنیا بسنے دا عمر ہے حضرت سعد بن ابی وقاص پاری حضرت مہربانی کا کن دا دعوت نیک ان مسنے نی کن پاری نا انہیں تو کنے وہ پاری ٹھیک کل میں مانا کنگر حضرت عمرم کنتاو حضرت عمر سعد بن ابی وقاص پاری حضرت دا سا کان کنی ارغیت مارے کان سرلت حضرت عمر رضی اللہ تعالیٰ نو تینا گوڑا نازیہ سوار اور حضرت سعد بن ابی وقاص گورنر ملک شامنا بیش اسس اونا مبارک بیشنا مارے الکنے پیدلے ننگٹ گورنر اور بیش پورا دنیا نا پیسہ گا کونا دوٹیو صحابہ صحابہ گا تے دنیا بدل کتو ای انہی تو بدل مرے نا
صحابہ غد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور نہ سے واقعہ سے حضرت عمر حضرت سلمان فارسی یمن نہ گورنر کرے سلمان پارے کہ سلمان نہیں گے امر نہ گورنر سلمان ہوگا پارے حضرت کنے گورنر کپا دو تفے اوڑا پارے نے قسم میں کنے گورنر کپا نن تو وزیری کن جنگ لگے نے ارے یفا کندن ایم پی اے گری کن اٹ اٹ رشوت آتے اتنا ایم پی اے مرے نا وزیری کن عرب آتے اتنا وزیر مرے نا صحابہ اوغا کئی گورنر مفر اگر تمہارے پارے نہ نی گورنر اس انک یمن والا تھے پیغام کرے نما گورنر بننگ گٹھے یمن والا پیش تمار ہزاروں بندگا پیش تمار کہ ننا گورنر سلمان بننگ گٹھے اگر سلمان مبارک تھن یا تھے نہ بیچ اٹھی یہ نگ گٹھے صبح نلے شام اس کا انتظار انتظار اولی کو دیا بتاؤ ارٹمی کو دے مسٹمی کو دیا سلو کے مخلوق حضرت سلمان فارسی تینا بیشا سوارے بیشا تینا سوارے دافتا خڑکا گدرینگا داک پارے رو ماما او پیرنگا اسے فوج اس بننگا خناس خمتوس تتور حضرت سلمان فارسی ہے پارے انتے خیرے پارے ننا گورنر سلمان فارسی بننگ اٹھے حضرت سلمان پارے نم کام بو بریک کام بو ارے امر بریک پارے نم کام بو تو انار شارا مخلوق پارے گورنر ہی اٹھ مخلوق دو نورا دا دے دا بیشا بسنے اور ننا گورنر ہی پارے خبر اتنا دا گورنر ہی نن اولی کو نن گدریں گا ننکان شار اٹھی دزی مس یمن اٹھی پگئی اسو بنا نمازا مخلوق بشمس حضرت استو دزی مسنے نا بننگان حضرت سلمان پارے او بھائی کنائی تے بمبو دزی دزی جوانو گڑا سب دزی کپبو دزان اللہ ناراض مرے کی پسند آئی تے کرے تیوس ارٹمی کو ننکان دزا کندن کرے کی پورا شارے لٹار سو بنا بسر حضرت نا بننگان نن تو بتر تبا مسن حضرت سلمان وا بشمت پارے علم دزی کا پو دزی جوانو گڑا صف اللہ ناراض مرے مسلمی کو ننکان دزا کسو ایٹو میل ٹک تفو کسر افتیم درے انتے سلمان فعل کرو یہ محمد نہ صحابہ او نہ گورنر یہ فعل کرو یہ مسلمی کو صوبہ کی دائی تے بنگ حضرت سلمان پارے اتبو کاغذ اس ایسر پارے کلم یا تبو کلم ایسر حضرت سلمان لکھا سے خط اس خط انت لکھا پارے او جنگل نا شیراک اینو خفتنا پد اگر یمن نا شار اٹھی بندغ اس خنارے او دے عربو او نا پڑے نیامن دکت گبو کیرغات لکھا صحابی رسول سلمان فارسی اس جسے پارے دا خط عرف ٹنگ داڑے دا الار نا درخت اٹھی مخلوق مخنگے شروع کر اور وہ دام بزرگی ملا ہے دا پیرنگا ہے اور دا سے خطر دوز آتے روکے کی خفتنہ نماز خوانار حضرت سلمان پارے بھئی سنت آتے ہم خوان پیرے اور آغا کارے خوانے رے مسجدہ سنت خوان پیرے جلدی جلدی ہم بورا تیا داسکان اورا تیا سر متنو اور رمدی یمن نا گلی تیا شیرا تھا آواز شروع مسک اندن غار غیرے دا گلی او گلی مکمل یمن نا شارٹی شیرا کو نن درست کم رغاتا تیا بند اگر تقاضاس پیشاپس الک نیاڑی اور نری نغاک کلا کم رغاتیا پیشاب کرے را اندن خوفس ار وقت سوبنا آزان سلمان نہ جند کرے ار وقت آزان شروع مسک دا شیرا کلک یمن الار گلی خالی مسر مخلوق نمازا بس کل دزا کم بسر دو تفے حضرت بس ننے معاف کرک ننے انت معلوم محمد نہ صحاب غاتا ہی تے شیرا کم علی را دنیا بدل کتو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پارے کان
ارخ کنین سعد بن ابی وقاص پاری حضرت سرلٹ حضرت عمر پدا گوڑا گا سوار حضرت سعد بن ابی وقاص تینا بیشنا مہارے الکنے مونٹ پیدل پیدل انسا جاسا ملک شام تو انٹرنیشنل شہر سے بلہ بلہ محلہ کو بلہ بلہ بلڈنگا کو حضرت عمر دن خنا مونا جوانو بلڈنگ اس خننگ سمجھا سلمان اندھا ٹی رہیں گے دا بس اندھا سر مس حضرت سلمان داڑا نم گدریں گا حضرت عمر اورا داڑا تو ارسنگ تھو مونا سے پین زبردست تو بلڈنگ سے شاید دا مروئے حضرت سلمان داڑا نم گدریں گا دا بلڈنگا گدرنگسا ملک شام ختم مسک ار وقت دس ملک شام ختم مس شار ختم مس مونا انار سے پرچنا خیمہ اس جوڑے چنکو پرچنا خیمہ اس جوڑے زیونا اندھا الارنا پچھاتے اٹ الو کے زمین اٹھی اچگڑا تالا نف اسی کی ارے چنکو خواس ٹھنگو کے پین اچگڑا حضرت سلمان رضی اللہ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نو حضرت عمر پارے حضرت تول داڑے پارے نہ ارا اندھا دے پارے ہو کنا ارا اندھا دے کنا ارا اندھا دے پارے تول ال پارے کانا پارے تول حضرت کانا باز مرے کی دس کنے نہ کانا حضرت عمر توس ارک زمین اٹھی تولو کے خیمہ پر چٹ جوڑے پارے حضرت تول توس حضرت سعد بن ابی وقاص بشمس اندھا خیمہ نہ زی آتے نہ دوے دندرے اسے پیالیس کشا پھاٹنا پیالیس پیالیس اس دادے تخا دیر شاغا داڑا او کام پدا سے وا دوے درے لو تس کشا لوتے ملا بارنو ارغو اندھا ارخت شاغا دیرا تیا دا ارغا کھ نرمسر ایس تخا تا حضرت عمر نہ خڑکا پاری حضرت کن کنا خوراک دا دے حضرت عمر دو نورا پارے او سعد دنیا بدل مس لیکن نیح بدل بتاؤس سعد دنیا بدل مسک لیکن نی بدل متوس سعد پارے عمر امیر المومنین کنے نبی صلی اللہ علیہ وسلم پارے سعد ارا زندگی تو نس اندھا زندگی تو کن تو ملنے سے کنے دنیا بدل کپک تو یہ عرض کرنے گا ٹوٹ اللہ تبارک و تعالی فرمائے فک ان الذین قالوا ربنا اللہ ارا انسان دنیا ٹی پارے کنا رب اللہ سم استقامو او کام پت اندائی تنازیہ ثابت قدم اس دنیا او دے بدل کتا ہو حکومتہ کو دے بدل کتا ہو ظلمہ کو دے بدل کتا ہو غریبی او دے بدل کتا ہو امیری او دے بدل کتا ہو انعام انت ملک اللہ فرمائے فک تتنزل علیہم الملائکہ موتنا وقتا دننگا بندگا فرشتگا شیف مرے را فرشتگا کو دے پارا اللہ تخافو خیال کیس خوفم کپیس ولا تحزنو غمگینم مفیس وعبشرو بالجنہ او دے خوشخبری ہے تیرا جنتنا دنیا ٹی نی اللہ وعدہ لا شریک سمجھاس غم ٹیم اللہ اسٹ خوشی ٹیم اللہ اسٹ سیٹ سم اللہ اسٹ غریب سم اللہ اسٹ بیمار سم اللہ اسٹ تندرست سم اللہ اسٹ دا سم موتنا وقتا فرشتہ بریک پاک خوان کلمہ فرشتہ بریک شیطان تے نرفک مرکبو دا دنیا ٹی اللہ راضی کرے نے اللہ کے ننے موتنا وقتا کلمہ نصیب مرے اللہ پاک کنے ان میں عمل کرنے نا توفیق عطا فرمائے فے وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین.